کور کمانڈر پیخور لیفٹیننٹ جنرل حسن اظہر آیات پمیران شاہ کے دزوانانو کنونشن پہ اختتامیہ تقریب کے گڈن کڑے کنونشن کے دو سو نزیات نارینہ زنانو طالب علمانو گڈن کڑے کور کمانڈر پہ اوپر مختللی ٹولنا کے دزوانانو پر رول ٹنگار کڑے اور بیلا بیلو مسائلو خبر یاتری کڑی آئی جی ایف سی نارتھ میجر جنرل نور ولی خان دا باجوڑ ضلع دورہ کڑے اور باجوڑ زوانانو سرائے ملاقات کڑے دورے پپائی کے دا آئی جی پولیس سرا آئی جی ایف سی نارتھ پہ آسری آسانتیا اور سمباد دلوئی سم پولیس اسٹیشن پرانستہ کڑے جنوبی وزیرستان پکوٹ کئی سیما کے زائی ونگ کمانڈر دا مدرسے کالو رغزئی دورہ کڑے دا مدرسے علماء و شاگردانو سرائے پلی دن کے دسولی پہ قیام اور دا مستند اسلامی تعلیمات پر ترویج کے دا علماء و کردار خبر یا تری کڑی دا بنو پجانی خیلو کے دا فوجی چارواکا سیما ایز مشران ترمن جرگا شوے جرگا کی دسی میں دا پرمختگ دا تعلیم دا اہمیت و فروغ لپارا اور دا تعلیم معیار نور خکول پارا خبری شوی دا سواد دا مٹ تحصیل پس اخرا سیما کی تا جوڑ شوی فری میڈیکل کیمپ کی پسلگون و ناروغان تا ویڈیا تیبی سہولتوں نورکل شوی